اللہ مظلوم دی رد بری الہی دا واسطے سارے پرسا منظور تے مقبول فرما آمین چاہو یا اللہ یا استانے آلیا کو تا قیام قائم آل محمد آباد فرما یا اللہ میرے بھرا غلام حیدر غلام سروردی مخلص فرما آمین یا اللہ اس ملک تے رحم فرما ایک دفعہ مل کے بابا دے بلند صلوات گلو جا حضرت ہونا کو آمین اگو اگو اتسا کو آمین سارے کو آمین بہو پرانا مدا خانہ حسین دا جیو جیو بابا جیو اگر توجہ کرو تو نہج البلاغہ جو علی دا ایک فرمان سناونا چاہنا اے تو ہی جاگ بنیا دا سن توجہ کرے آسن میں ابتدا جو ہے کیا بات جو اللہ تو کرو چاہ رہا ہے میں پیار سنجل آیا جی کرے دے دادے مرحوم نال پڑھتا رہی ہم یہ فضل حسین شانہ صابر حسین نیاز حسین نرد باقی گزارے سنسو علی دا فرمان یاد رکھو غلام ہو رہا جر علی دی فرمان شک کرے سمجھو دے نطف سے شک کے وہ تو ہی حیدری صاحبہ بول بن یاد حسین سنامہ پی گواز علی دا فرمان فرمے دن ترائے آوازہ میں علی کو پسند دیں جیرے آوازہ علی کو پسند دیں تو آگو آسن جا کہنا فرمیدن پہلی آواز مرغان سہر دی جنا صبح کو مرغ آزان دیں دیں تے میری محب نماز دی تیاری کریں دیں چاہیتا میں کچھ سختی بچے دیں تو توجہ کرنے آدھے ہوتا ہے کیا بات ہے تو صحیح بول رہا تھا ناسی بنا سی بنے آدھے ہوتا ہے اچھے اچھے خیر میں اچھے اچھے خیر کرتا جاتے ہوئی مرغان سہر دی آواز میں علی کو پسند دی دوجی آواز قاری قرآن دی آواز غلام ہو رہا نجف دے ماں تک گھاگری دا چیلیں جے ہر قاری قرآن دی آواز علی کو پسند نہیں اون قاری دی آواز علی کو پسند دے جندے دل دے وچے ویلہ علی علی مہربانی مہربانی تو ہی بہت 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 یاد حسین جہدے دل دے وچ ولائے علی ہے یاد رکھو جہدے دل دے وچ ولائے علی نہیں اور شیعہ نہیں آنکھو چاہ شیعہ نہیں غلام ہونا تو ہی آگ چاہ دے فیاض ہے نہیں آتے اور تو ہی آگ چاہ دے تو میرا بہت رضا کے نہیں جہدے دل دے وچ ولائے علی نہیں اور شیعہ نہیں لیکن تو ہی خیال کر ولائے علی ہوئے تے شراب پی میں حیاء کری گبراتا نہیں میں کہنا ولائے علی رکھے نہ ہوئے تے سود کھاوے تا ہی گبراتا نہیں میں کہنا ہونے بیا فرمانی مختصر جا سمجھتا جا لیکن سے تنہوں نے اکوار سچا اکوار بازا جا اگر سب اللہ مرالہ تر بازدی مفرد کرے تو میں اس نے اندر تر نکوی صاحب جا کے دیوں تر فونی نہیں بھی گبراتا نہیں میں کہنا وہ یہ ہے فرمیدن ترائے میرے محب گالِ علی دے محب میں باتے یاد رکھو ہے کہ سب تر ذمہ دارا نماز دا حکم علی والے کوئے روزے دا حکم علی والے کوئے یہ میں نا اے آمدی گھاڑو ہوندہ آئی تو گھرما راجے دا او پیابنیے شور پوٹا لے پاتے ہوں لے جنگا دا تو آدھے میں سنے ایک رومر دی آباز ہے مرد دی کون نہیں اکے اللہ سنگ دا روزہ ہاں وہ روزہ تو کیوں بدا رو دی اکے جنہ تے واجباں رکھیں دے نہیں تے جڑے رکھیں دے واجب کہنے رکھیں دے لیکن زہر دار تروڑ سنتا بجو ہے دریا توجہ کرا سارے بولو تو ہی تو باج مختارہ بول وہ میں نالے حال ہوتا ہے وہ دے تھوڑے جا کو دے گیاں دے عورت دی آباد رونی کون ہی اللہ دی نماز آن اور کیوں وہ دی رونی جنہ تے واجب آن مسید دے نیڑے نہیں ملے تے جنہ تے واجب کہے نہیں اتراوی تک نہیں چھو گبراتا نہیں میں کہا اللہ باسا میں طرف لکھا جاتا ہوتا ہے اوہ یہ فرمان ہے کہ ترائے میرے محب ابلیس دی جالچ نہیں پا سکتے ابلیس دنا تا سنے میں نا عجیب واقعہ لکھے نعمت اللہ جزائری ابلیس کیا فرعون کو ملا وہ خبران بیٹھو وہ تر جان چھوڑے ماں خدا توجہ کرو ابلیس نے دستک دیتی فرعون پوچھتے تو کون ہے ابلیس آتے اللہ دا پٹھا بڑا جھوٹ ہے اگر تو خدا ہوئے آتے کو پتہ نہ لگے میں کہو نا وہ مختار تو کہہ لیا میں دا کرنا میں طرف رہنے آتے ہیں
سنجھے بڑے ایک احساس انہوں جا پٹھا بڑا چھوٹا کر تو خدا آؤں یا تک پتہ نہ لگے میں کون ہوں کون ہی آکے میں ابلیس آکے آ لانتی آ میں کو مل آدھے ایک لانتی دوچھے لانتی کو ملان میں دب ہے کہنا بھائی بھائی سنجھے بڑے غلام ہو رہا ایک کئی کئی لانتی کٹھے تھی میں در آنن ہون اسا سدین سوچ تے جھنگ تے ہی آلے سدینن پٹرے جھنگ میں در آن دیو اے سائندہ تا ہی داکا تھیا نا اے پورے پاکستان تے داکر لڑن دے وہ رومی نہیں مخورت کرے تو انشاءاللہ تلا گھن تے جھنگ تا بڑا داکر پڑھ دے نکن بلوسی یتی پڑھا کلا کر گھوڑا ہدا نہیں ہے گھنا سرا توجہ کرائے ہون تو ہائیں سوچ پٹرے کٹھے بیٹھے اتھائیں ابلیس کودے فیرون آتے وے ابلیس ونا مرادا وے آدم نبی دا سجدہ کیوں نہ بھی کیتا آدھے سوتا تیری وجہ کرے گھبرا گیا بلنگا کنٹھا پائی بیٹھا رہا کے سون اچھا آدھے وے یہ جیسا پوری اللہ جی مخلوق کرتا ہے تے میں کنے کوئی بادتا رہے جنے ہاں کون کہ جرا کئی مومن دا مار رزق اولاد دے کہ حسد کرے ہوتا ہے تے میں کنے بادتا رہے تو آپ میں تقریر پسند آنی بھئی ہے اللہ دکو جی مفرد کرے صبر سہن دے اللہ درجہ اللہ فرماؤ دکو آدھا سا عمر دے ذاکر ہے جنا جوان بچے آپ نے اب کو اببا سے ہی سنیں گے یا بابا سنیں گے آج کل بے سنیں گے بابا یہ بابا ہوئے جنا چاہے کہ بورتے کھوئی دے تو ذاکر نہیں کھم دے غلام ہرا تو کھم نہیں کہنا تو بچے کرائے قرآن ذاکرہ ذرا توجہ کرائے جیوے ذاکرہ کہنا کہ میرا ٹاپ دا مصرہ قرآن والا میری ٹاپ دی گال ہی ہے قبرہ نے بیٹھے جو تو جان چھوڑے ماں مختارہ میں تو سکھیل دا ذاکرہ میں طرف لکھائے توجہ کرائے توجہ کرائے حسد زیادہ ہے کہہ دیکھو ذاکرہ کو لے کہنا ذمہ دار کو پرتدل جنہ کا ناکم وہ ہے کہ لاؤتا ذمہ دارہ الحسد للعلماء حسد مولوں کو وہ غلام ہونا پاکستان نے چاہتا تو سا خیال کرائے مطا علماء حق کا دیکھی چلا گونیو وہ انہوں مولوں کو الحسد جنہ کوئی دورے چلم نہیں ہو سکا کہ امیر شام کون ہے تو عمران دا چند کون ہے مجمانی علی بیت ہونا جائے تو رب کو سنائے نام تو ہی خیال کرنی پیٹرولی مانگے جی گئے اللہ باپی ہے کیا چیزہ پہ اللہ باستہ توجہ کرو وہ ایک کل میں اوچے جی آکھے تھے آج جی آتا میں تے کوئی پابندی گا نہیں میرے بعد میرا صحیح پڑھان والا ہے ذرا توجہ کرائے کہ این دنیا تے انصاف ہوں والے آسی جنا عسکری دلال کرسی عدالہ تے بعد آنکھو جا بار ہوں آوے آنکھو جا حضرت تو ہی آکھتا تھا کرو تو دھائی آنکھو جا آنکھو جا غلام ہونا بار ہوں آوے وہ سنیاں جنا پڑھتا کھنا ہوئے تو ہی ایک بار ہوں آوے بار ہوں آوے تے اصحیح بنتے تے پوتر بھڑے گھبراتا نہیں بے گئے نا اے لہو جو بار ہوں آکے شابات بار ہوں آکے میں آگیا تے میں آکا تھوڑا جا میں سود کھا گینا اے سود خان کا نہیں کمی نا دی وہ ڈھیر کمی نہیں وہ چوچی گھبرا گئے ہوتا ہوتا کرنے آزت ہے یا تھوڑا شراب پی گینا میں مثال دینا رانا واسطہ صاحبہ تو وجہ کر اللہ تر عبادت دی مفرد کرے جنا اوہ تا کافی نقصان تھی بھنے دو آدمی جا حیدری بڑا نقصان تھی جنا بار بات نقوار دن جا دعا کر آوے جلدی اوہے پہلا اوہے جنا کھیرے چھ پانی رہ لیں دے خان کر نہیں رہ لیں دے سارے علی کو ڈھیر رہ لیں دے جنا پانی رہ لیں سننا ہوں وہ لے پانی دی آواز تھی حیاء کر بندے دا پتر بڑھتے کو پتہ نہیں عسکری دا لال دا داورے تے بیا نقصان تھی بھنے اسا زاکرن دا آج کلنا موبائل دا دا ہو تے ہاتھ دے ہاتھے چے موبائل دے بھی آگے فیس فساد کو کبراتا نہیں کہنا تے میں ایک پرانا دا کے رائی تھا ہوں سجے میں دے میں نقوی صاحبے تو سجے کوئی خور نہیں کرے دا تے میں جو میں آیا نا رولا لیکن پیٹھو روچتے کے خوچے دا فون آگے گھاگریا نامن خان گر نامن غلام ہوتا انہیں لگا تے کو پانچ ہزار دیا دا رہے ہیں بڑا ایک بات نہیں میں آپ دنا ناظر ڈریور کو آکھ سکے غلام ہول کو آکھ ہو جا یا نکوی صاحب کو آکھ ہو جا گھاگری بیمار ہمیں آتا نہیں بے گئے نا ہونا توجہ کرائے ایک آر ہمیں نماز ہی کرے سب صحیح جاتا ہے جیتا ہے توجہ کرائے اوہ نماز خدا دی کہیں نہیں پڑھنی جو پڑھ کے بھیڑ بھیڑ آئے
وہ تسبیح پڑھ بیٹھا تے گالی تو جنا سن اور نماز خدا دی کہیں نہیں پڑھنی جے پڑھ گئے بھین بھلائے اور شبیر پڑھی وے تیراں دے رسیاں وچ آن دی مائے اللہ اکبر اللہ تعالی آزادانی منظور فرماوے کیا سن جانا تیرے چاچے دے دردار بلند فرماوے پیر صاحب حسین شاہ دامی دی صبح غلام ہو رہا ایک بند پڑھتا دامی دی صبح دا بند یہ ہے کہ شاہ فرمایا جی اکبر بچڑا ذرا ہو رہا پتر جوان ہے رات دامی دی ڈھل پئی اکبر اٹھے بچڑا آسان ہے وہ حیدری صاحب اللہ واسطے دسا دامی دی صبح اکبر دی اذان دی تھی نماز پڑھی ہے کہنا جی اکبر دی اذان یاد ہے تو نماز ہی پڑھنی پوسی تے اوکھی تھی تے یاری دی رات علی دے دھیے نماز پڑھی ایک بار سن چاہ ہوتا ہے اوکھی تھی تے اوکھی تھی تے صحیح تائید کرے سن میری من فرض دا کری حیدری اپنے طرف لے گئی میرا نہیں عقیدہ جی یاری دی رات علی دے دھیے کھانے کھاتے ہوئے غلام ہو رہا ہے سائنا اللہ واسطے دسو اج اس بھیڑ دا ایک بھرا مر ونے کو کھانے یاد ہوندا نا تو جے دس جڑا تو جے نال نہیں بیٹھا سوندا تے جن دے نو بھرا کٹھے بیان کٹھے کیویں بن کلا دا ہی علل مناج میں منا تے قربانی دے دمبے کٹھے پہ ہون میرا چہرے جے میں پرانا مدا کھانا زہرا دے پوت دا جڑے مفتی دین بڑے وجہ نماز دی اہمیت گھٹے ہیں میرا چیلے جے کوئی دا ثابت کرے جو یار ہی دی رات گئی سی ازادی دی نماز کا ذات ہی ہو اندازہ لو ڈامی دے دی غروب کی دے پہلے پہلے لی دی وڈی دین کربلا دی خاک تیمم کی دے ایوان اون خاک تے امام کی تے جے دے وچ اکبر دا خون رلا ہویا خدا نہ توجہ کر نیا دتا 120 سیدا دی تے امام کر کھڑی ساری فقہ دا مطلب کئی قوم دے سارے ذاکر سب مان سب نماز دین منانگی نماز دین او شیعہ نہیں ہو سکدا جے نماز نہ پڑھے ساری فقہ دا مطلب غلام ہورا کہ جنہ نمازی تکبیرۃ الاحرام آکھنا یعنی اللہ اکبر آکے ہاتھ بلند کرے تو سے ہاتھ بلند کرو جا سارے سارے سین دی سنت امی امام بھینا تو سے ہاتھ بلند کرو جا سین دی سنت او یاد ہی دی رات پہلے زینب کبرا ہاتھ بلند کر کے آکے اللہ اکبر و جناب ام کلثوم و جناب رکیا فیال سن شاہلہ تری حیاتی کرے اے یاد ہی دی رات آخری نماز ہے علی دے دھیئے دی جو تکبیرات الاحرام نے میرے ہاتھ بلند کی تیرے وقت شام تک کئی سیدات ہاتھ بلند نہیں کیتا کیویں کرے نہ ہاتھ جو پسے گردن روز کے سارے کو ہے حسین سارے کو وہ کہہ رہی تھا نام پیدا کرنے پہلی بانی دفع کتاب حسین شاہ غلام حیدر کلو مروں گیا کہ غلام حیدر اسے مجلس بڑی پل کئی دفعہ روایت پڑھ گیا اے دنیا برباد ہو جاتا بے تیرا آمین چاہ کو جو دردی بانی کرسی تے شہزادی ہے کون ہے زمین اللہ مان اللہ مان ختم کر چھوڑا دیکھ تو میری طرح والا واسطے شہزادی کونین زمین تھے دادی بانی کرسی تھے نکوی صاحبہ ہی سین سے صدق اللہ تھے وہ شفا دے بھی میرے بھتے صدار کو شفا دے بھی تو اترکت راسا بی بی نے سر کو جھکا کی تھے تاکہ دادی بانی سا کوئی حالت نہ دیکھے سبحان اللہ بڑی کیفیتوں کے مجلس ہے جڑے مخلص بیٹھے ہو کہ انہیں کرسی اتھائی آنسا کیا بسینا جتا میری سین بیٹھی ہے فاترہ کا تراسا بی بی نے سار کو جھکا گی تھی اے سین دا مو ڈالا آتی آج یہ کہے دینا میں تو ہاں کو ملانی کہے دینا میں تو ہاں کو ملانی پھر میں طرف دیکھیں پوچھتے کہے دینا میں ایل بلا آتی انتونا تو سار کتو دے بستے ہو بی بی آدھی من بلد المدینہ سا مدینہ دے بستے ہیں مدینہ دے بستے ہیں
او جعفری حالت تیرے پتر دی خیر کرے کرسی تو لائے تے زمین تے بیٹھی ہے اج یہ لا ساکن ہے افضل السلام قائدن مدینے دے وسان والے تے میرا سلام ہوئے درود ہوئے دعا میں مدینے دے سردار وسدے رہن مدینے دے بادشاہ وسدے رہن بی بی اج ملکہ شام تیرا مدینے نال کیا واسطہ ہے تو مدینے کو کیویں جانی اج قائدن کون تو خادم اتل سیدتی بنت امیر المومنین قائدن میں مولا امیر المومنین دی وڈی تھی دیوانی لے سارے کو ہے سارے بھائی تھے میرے نال سارے کو ہے سن ماری دی وڈی تھی دی کڑی رہ گئی لیکن مجھے سنی آئے بچے رسول کی رسالت واسطہ یارہ مولوں کی رات عید لگی تھی کرو او میرا ماما بہن یارہ دی رات کو اپنے والا کنگھیاں نہ دیتیاں کرو یارہ دی او سخت رات ہے جنہ پچاسی مزدور دا سہاگ لٹی گیا جرا این جواب لیتے پتہ نہیں پر سجا آسمان کھڑا کیوں ہے آج یہ اجلال اللہ اقامت کنہ فی المدینہ قیدن ٹھیک ہے قیدیو لیکن وسطے تا مدینے دیو شرما دے مدینے دے وسن والے زمین تے بہن و کرسی تے بہن مالا وسطے یہ اٹھا کر مدہ سائن رہا سی مسائی رکھیں بی بی آج آمد ویدی
بجلی گوم تیج ناد نبول آباد ودی میں اجلی گوم آمد